ربين نما هندافوني أرار ماجي نما تكو مالي نما خم نما بدي إساد الريبا سمالي نمني سن نما كمي جنان قبرك ربين إسا ستر هل كم بديد لغي ربين إسا ستر إسا دويسي غانا ممو إذا بر أكنان دلغو تري إذا وان أكناتين قد إيجي وان ربين إسا ستر إفكاني إسا جيشو إرقاني وانما نما إفكاني إسا جيشو أرارم ربين كن نمو يو إتي ربي خلطي ملي غرين نما يو عمري لان قد سيس إيغا عمري قد تبودا بدي إسا تدور دلغينا ماهي مابا بردر أكنان تري بردر أكنان قدو تري أما موتو بدي هن همين وان در خيسا ترتي ربي سيستر أكسما چلس مالي في إفكانيا يسيتا ديبتي إيغا ربي غافسو سيستر لكي أكنمني إرابرتو لا إفكانيا يسجرت ملي أكنمني إرابرتو مدي يجو قبلتي إفسترون قبل